علیکم ناظرین، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ محمد حسین خان دے نال، تے میں ہاں تہاݙا میزبان محمد حسین خان۔ ناظرین، میں تہاکوں ݙسیندا ڄلاں جو اساں ایں وقت موجود ہوں تحصیل جتوئی دا نواحی علاقہ بستی ٹھار خاں تے موضع وݙو والا اساں موجود ہیسے۔ دوستو، میں اپݨے ناظرین کوں واضح کریندا ڄلاں جو چند ݙیہاڑاں پہلے ساݙے ہیں پروگرام تے، ساݙے ہیں وکھری ڳالھ محمد حسین خان دے نال دے پیج تے خبر اساں شائع کیتی ہئی جو اے وݙو والا موضع شفیع بھنڈر دے گھر دے بالکل سامݨے اے ہک پل بݨی ڳیا۔ اساں ایں پل تے موجود ہوں تے ایں پل کوں، ایندا کم مکمل کائنا تھیا ہا۔ ساݙی خبر شائع تھیوݨ دے نال اے جیڑھا ٹھیکیدار ہئی، ٹھیکیدار نے اوں خبر تے ایکشن گھندے ہوئے ایں پل دا کم کرایا، لیکن کم ٻہوں ادھورا کروایس۔ تہاݙے سامݨے اگر میرا کیمرہ مین ݙکھا سڳے تاں اے پل دا کم، پل بالکل انکمپلیٹ ہے حالی وی۔ ایندی فنیشنگ دا کم تھوڑا بہت تھیا ڳئے، لیکن پورا نہیں تھیا، جبکہ موصوف نے اتھاں مٹی سٹݨی ہئی، مٹی سٹ تے اے رستہ بحال کرݨا ہا۔ دوستو، میں تہاکوں ہک ڳالھ تاں واضح کریندا ڄلاں جو ایں پل کوں کنسٹرکشن دا کم کوئی وی ہووے، ٹھیکیدار کوئی وی ہووے، تاں اونکوں چاہیدا ہوندا ہے کہ ایں پل واسطے شٹرنگ کیتی ویندی ہے، شٹرنگ کر تے ہی کوئی سیمنٹ دا کم کیتا ویندے۔ لیکن اتھاں جیڑھا متعلقہ ٹھیکیدار ہا، انہیں تاں شٹرنگ بالکل نہیں کیتی، تلے مٹی ݙے تے مٹی the level کر تے ول اوں اپݨا پل بݨائی ڳئی ہے۔ پل جیڑھی بالکل ناقص بݨائی ڳئی ہے۔ اے چند ݙیہاڑاں رہݨ دے بعد اے پل ڈھہہ وی سڳدی ہے، تاں خطرہ وی ہے۔ اتھاں موجود ہمسایہ جیڑھا شفیع بھنڈر ہے، اس نال موجود ہے۔ او ہوں کنوں پچھدوں، ایں حوالے نال کیا آہدے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ اے کتنی عرصہ پہلے پل بݨائی ڳئی ہے؟ اے تقریباً ہک مہینہ پہلے بݨی ہے۔ ٹھیک ہے۔ تے اوندے بعد والے وت کمپلیٹ کائنا ہئی پوری، اے کجھ تھوڑا جیہا کم چھوڑ ڳئے نے، دیواریں شیواریں دا سارا کجھ۔ کوشش کیتی، ول کوئی خبر لڳی ہے کوئی اخبار دے وچ۔ اے اللہ سئیں اے جائیں لئی ہے، جیویں تھئی ہے، او لوݨ دے بعد اے تھئے کہ ول او فجر کوں آ ڳئن۔ او تھوڑا جیہا انہیں کوں کر ڳئن، اٹا ڈالا ماڑا چٹا کر ڳئن۔ رستہ بند ہے بالکل، اے صحیح کائنی، سارے تے ٻال ڈھہہ پوندن، کھڈے ہن سارے، ایݙو وی تے ایݙو وی۔ ہݨ او آیا ہی کائنی، نہ بݨاوݨ آندے، نہ کشا کریندے۔ اونکوں بار بار اساں فون وی کیتے ہک ݙو دفعہ جو مہربانی کر توں آ اے رستہ بݨا، ٻچے وے ڈھہہ پوندن، ٻہوں وݙی جھکی جا ہے، نہیں بݨیندا، رستہ بند ہے، اوکھے ہن لوک، ٻہوں تنگ ہن، پریشان ہن۔ تو دوستو، اتھاں موجود تساں شفیع بھنڈر دی زبانی سݨے کہ بارہا ٹھیکیدار صاحب کوں فون کیتا ڳئے کہ آ کے ایں پل دا کم کمپلیٹ کرے، پل نامکمل ہے۔ اتھاں پل نامکمل ہوݨ دی وجہ توں ساݙے ٻال نالے چ ڈھہہ ویندن، تاں موصوف دے کنے تک جوں تک نہیں رینگی۔ میں اپݨے دوستیں کوں، میں اپݨے ݙیکھݨ والے وکھری ڳالھ دے ناظرین کوں، فالوورز کوں میں سلام پیش کرینداں، سلوٹ پیش کرینداں جو ہنیں دے ݙیکھݨ نال، ہنیں دے شیئر کرݨ نال اے اساں خبر لئی ہے، جیویں چاچا تہاݙے سامݨے ݙسیندا پیا ہا جو ایں ساݙے پیج تے خبر شائع تھیوݨ نال، انہیں دوستیں ݙیکھݨ نال، شیئر کرݨ نال خبر اڳاں پہنچی ہئی تے ہوندے نال نال ٹھیکیدار نے ایکشن گھدے، اتھاں پل کوں کمپلیٹ کرݨ دا کم شروع کیتس، لیکن او کم اپݨا پورا نہیں کیتا۔ میں اپݨے دوستیں کوں ہک دفعہ ولا اپریشیٹ کریساں، میں انہیں کنوں ہک گزارش کریساں، درخواست کریساں کہ تساں ساݙی ہیں ویڈیو کوں جتنا تھی سڳے شیئر کرو، لائک کرو، ہیں کوں اڳوں تے کرو مارکا، ہیں کوں تساں ہک بٹن تے، تیر دے نشان تے شیئر کریسو تاکہ اے ساݙی خبر اڳوں تے پہنچے۔ اے میں تہاکوں واضح کریندا ڄلاں جو اتھاں میݙا کوئی کم کائنی، فیس بک کوئی پیسے نہیں ݙیندی، میں صرف عوام دی فلاح واسطے اپݨا ہک پیج بݨایا ہوئے، ہک پیج کوں تساں شیئر کرو۔ اور میں اے وی آکھساں کہ تہاݙے جتنی وی مسائل ہن، کوئی کم نہیں تھیندا، کوئی رشوت کیتی ویندی ہے، کوئی تہاکوں لائن اچ لڳݨا پوندے، کوئی تہاکوں تنگ کریندن، محکمے جتنی وی ہن، شعبہ واپڈا ہے، نادرا ہے، تھانہ، پولیس، کلچر، کوئی وی ہے، تساں ویڈیو بݨا تے اساں توں شیئر کریسو، اساں تہاݙی ویڈیو حکام بالا تک پہنچیسوں۔ تاں دوستو، ایویں ہی تساں ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، انشاءاللہ ساݙے جیڑھے کم رکے پن، ٻہوں ہی جلدی کمپلیٹ تھیسن۔ اللہ سئیں تہاݙے تے ساݙا حامی و ناصر رہے۔ اللہ حافظ۔